جورج اورویل، سرای چهارپایان، مالخانه. از انگلیسی ترجمه عثمان علی لطیفی، در قرائت دلشاد رحمت الله. ادامه. باب سیوم. برای جمع آوری کردن علف چقدر آنها مهنت کرده عرق رسانیدند، اما سعی و کوشش آنها بیهوده نبود، زیرا حاصل نسبت به آنچه که آنها امید داشتند خیلی زیادتر بود. بعضن کار به دشواری پیش می رفت، چون که اسبابها برای آدمان پیش بینی شده بودند، نه برای حیوانها، و مانع اساسی آن بود که هیچ یک حیوان بالای دو پای قفایش ایستاده کار کرده نمی توانست. اما خوکها چنان دانا بودند که توانستند راهی برطرف کردن این دشواری ها را حل کنند. اسبها باشند به خوبی هر یک وجب زمین را می دانستند و اصلا کار صحرا را نسبت به جانس و کارگران او بهتر می فهمیدند. خوکها حیوانان کاری نبودند، فقط دیگران را راهبری و نظارت می کردند. طبیعی است که با چنین دانش و ملکه آنها باید تنها راهبری را به دوش می گرفتند. بوکسیور و کلاور به خود اسبابهای علف دروی و یا خسکشی را نصب کرده علف و خاشاک جمع می کردند. برای آنها دیگر یگان جلد و جلو لازم نبود و یک خوک بچه ترسانچک با صدای بلند در میدان دور زده آنها را بله گویان دلگرمی کار کرده برخیز رفیق یا بارکالله رفیق می گفت. باقی مانده حیوانات حتی کم قوتترینشان در جمع آوری علف زحمت می کشیدند. حتی مرغ و مرغابی ها هم تمام روز در زیر شعاع آفتاب در نولشان پاره های ناچیزی خسبیده را می کشانیدند. در نهایت آنها در او را 2 روز پیشتر از آن که عادتاً جانس با کارگرانش به انجام می رسانیدند تمام نمودند. غیر از این سرای چهارپایان چنین حاصل زیاد را قبلا یگان بار جمع آوری نکرده بود. این دفعه هیچ چیز اسراف نشد. مرغ و مرغابی ها با چشمان تیز خود آخرین خس و دانه را جمع آوری کرده بودند. یگان حیوان سرای چهارپایان ضمن جمع آوری حاصل یگان دانه را دزدی نکرد. در طول تابستان کار در صحراهای سرای چهارپایان مثل کار ساعت پیش می رفت. بار اول حیوانات در حیات خود خوشبختی حقیقی را احساس کردند. اکنون آنها غذای خود را با لذت تام می خوردند، چون که واقعا هم غذا مال خود آنها بود که از جانب خود برای خودشان تهیه کرده می شد، نه از جانب خوجین خسیس. در برابر راندن آدمان ضرررسان مواد غذایی برای حیوانات بیشتر پیدا گردید. استراحت و فراغت نیز بیشتر شد، گرچنده که در این سمت حیوانات آنقدر تجربه نداشتند. همه این معنای آن را نداشت که کار به مشکلی بود. مثلا هنگام جمع آوری حاصل جواری مکه آنها جواری مکه را با اسلوب قدیمه خرمن کرده کاه را با نفس خود از دان جدا می کردند، زیرا سرای چهارپایان ماشین دان تازه کنی نداشت. همه این مشکلات با زیرکی خوکها و با موشکهای پرقوت بوکسیور حل کرده می شدند. همه مفتون کار بوکسیور بودند. او هنوز در زمان جانس مهنت دوست بود. حالا باشد به جای 3 اسب کار میکرد و روزهای بودند که تمام کار سرای چهارپایان گویا به دوش توانایی او افتاده بود. از صبح تا شام در هر کجایی که کار سخت‌تر بود وظیفه او کشانیدن و بردن بار بود. وی با یکی از خروس‌ها مصلحت کرده بود که هر سحر او را نیم ساعت پیشتر از همه بانگ زده بیدار کند، برای آنکه تا آغاز کار مقرره با اختیار خود کارهای ضروری را اجرا نماید. ضمن روبرو شدن به هر یک مشکلات و یا ناآمدی کار شعار شخصیش این بود: من باز بیشتر از این کار میکنم. هر حیوان موافق امکانیتش کار میکرد. مثلا مرغان و مرغابی ها هنگام جمع آوری حاصل غله در صحرا مانده را دانه دانه جمع میکردند که در آخر 5 خلطه پوره را تشکیل داد. خصوصیت های مقرری روزگار زمان جانس از قبیل دزدی، شکایت از غذا، جنجال و خرخشه و گزیدن و رشک بردن قریب از بین رفته بود. هیچ کس از هیچ چیز شکایت نمی کرد. راستی هر سحر بر وقت از خواب خیستن برای مال
мушкилӣ мекард ва ё зимни шудгор кардан агар санги суми пояшро мезад, дарҳол ӯ метавонист корро баст кунад. баъзан рафтори гурбаҳо ҳам то андозае таъҷубовар буд. ба зудӣ маълум шуд ки гурбаҳо зимни пайдо шудани кори таъҷилӣ ғайб мезананд. онҳо соатҳои дароз бедарак мешуданд ва ҳангоми ғизо хӯрдан ё бегоҳӣ пас аз анҷоми кор, гӯё ҳеҷ гапе нашуда бошад, дубора пайдо мешуданд. гурбаҳо ҳамеша баҳонаҳои аҷибе пеш оварда бо чунин дилбастагии зиёд хурхур мекарданд, ки ба нияти некашон бовар накардан ғайриимкон буд. бенҷамин хари калонсол аз замони сар задани шӯриш тамоман бетағйир монда буд. вай кори худро ҳамон тавре ки дар замони ҷонс сусту якравона иҷро мекард, ба ҳамон зайл идома медод. ӯ ҳеҷ гоҳ аз кор саркашӣ намекард ва ҳеҷ табассуме ҳам нишон намедод. дар бораи натиҷаҳои шӯриш ӯ фикре ҳам баён намекард. вақте аз вай мепурсиданд ки оё пас аз ронда шудани ҷонс ӯ хушбахттар шудааст ё не, дар ҷавоб танҳо мегуфт: харҳо умри дароз доранд. ҳеҷ яке аз шумо то ҳанӯз мурдаи харро надидаед. дигарон маҷбур буданд ки бо ин ҷавоби пурасрор қаноат кунанд. рӯзҳои якшанбе рӯзи истироҳатӣ буд. баъд аз ғизои саҳарӣ, ғизохӯрӣ дар рӯзҳои якшанбе назар ба рӯзҳои маъмулӣ 1 соат дертар оғоз мешуд. ҳама ҳайвонот ба маросиме ки ҳар ҳафта бечуну чаро баргузор карда мешуд, иштирок мекарданд. дар оғоз парчамро тантанавор мебардоштанд. барфаки кулула дар утоқи либоспӯшии хонум ҷонс дастархони кӯҳнаи сабзеро пайдо карда буд. дар рӯи он суми пои ҳайвонот ва шохро бо ранги сафед кашида буданд. он ҳар субҳи рӯзи якшанбе дар боғи назди хонаи истиқоматии сарои чорпоён дар сутуни парчам бардошта мешуд. ранги сабзи парчам ба ҳама фаҳмон барфаки кулула майдонҳои сабзи Англияро ифода мекунанд. суми пои ҳайвон ва шох маънои ояндаи ҷумҳурии ҳайвонотро таҷассум менамояд ва албатта ҳамаи ин пас аз сарнагун кардани насли одамият ба вуҷуд хоҳад омад. пас аз барафрохтани парчам тамоми ҳайвонот ба анбори калон, ки дар он ҷо маҷлиси умумӣ баргузор мегардид ва бо номи маҷлисгоҳ маъруф буд, ҷамъ мешуданд. дар ин ҷо нақшаи кори ҳафтаи оянда ва дигар масъалаҳои ҷорӣ баррасӣ ва муҳокима карда мешуданд. қарорҳоро ҳамеша хукҳо қабул мекарданд. ҳайвонҳои дигар чӣ гуна овоз доданро медонистанд, аммо ҳеҷ гоҳ ягон пешниҳоде манзур карда наметавонистанд. барфаки кулула ва Наполеон бисёр мубоҳиса мекарданд, аммо ба назар чунин мерасид, ки ин ду хук байни худ ҳаргиз муросо намекунанд. агар яке аз онҳо ягон пешниҳоде мекард, дигаре ҳатман муқобили он мебаромад. ҳатто масъалаи ҷудо намудани қитъаи замин дар пушти боғ барои рафақахӯрон ин чизе буд, ки ҳеҷ кас наметавонист ба муқобилаш эътироз кунад. баҳси шадидеро барои муайян кардани сину соли ҳар як намуди ҳайвон ҷиҳати баромадан ба нафақаро ба вуҷуд овард. маҷлис ҳамеша бо хондани суруди ҳайвоноти Англия ба охир мерасид ва баъди нисфирӯзӣ ҳар як ҷонвар ба корҳои шахсии худ машғул мешуд. хукҳо дар утоқи асбобу анҷом барои худ сардафтар ташкил карда буданд. дар он ҷо ҳарбе гоҳи бо истифода аз китобҳое, ки аз хонаи истиқоматии сарои чорпоён оварда буданд, касбҳои челонгарӣ, дуретгарӣ ва дигар ҳунарҳои заруриро меомӯхтанд. инчунин барфаки кулула машғули таъсис додани кумитаи ҳайвонот буд. вай дар ин самти кор хасташавӣ надошт. ӯ ғайр аз ташкили дарсҳои хониш ва навиштан, боз кумитаи истеҳсоли тухми мурғ, лигаи думҳои тоза барои моддаговҳо, кумита оид ба маълумоти дуюми рафиқони ваҳшӣ, мақсади асосии он ром кардани каламушҳо ва харгӯшҳо буд, ҷунбиши пашми сафед барои гӯсфандон ва ғайраро ташкил карда буд. дар маҷмӯъ ҳамаи ин лоиҳаҳо ба нокомӣ дучор шуданд. масалан, кӯшиши ром кардани мавҷудоти ваҳшӣ ба зудӣ барҳам хӯрд. новобаста аз он ки ба ҳайвонот бо саховатмандӣ муносибат мекарданд, онҳо инро сӯистифода карда ҳамоно мисли пештара хеле бадрафторӣ менамуданд. гурбаҳо ба кумитаи маълумоти дуюм шомил шуда буданд ва чанд рӯз дар кори он хеле фаъолона иштирок карданд.
یکی از آنها را چندی از حیوانها روزی در بالای بام نشسته دیدند که با چند گنجشککان دورتر از نزدش صحبت میکرد. گربه با آنها میگفت که همه حیوانات اکنون با یکدیگر رفیقند و هر یک گنجشک اگر خواهد میتواند آمده روی پنجه هایش نشیند، اما گنجشک‌ها فاصله را نگاه می‌داشتند. با وجود این درس‌های خوانش و نوشتن با موفقیت می‌گذشتند. تا فصل تیر ماه قریب هر یک حیوان سرای چارپایان تا اندازه سوادناک شدند. خوک‌ها باشند الکی پوره خواندن و نوشتن را می‌توانستند. سگان نیز خواندن را خوب یاد گرفته بودند، اما بغیر از 7 پرینسیپ به خواندن چیزی دیگر شوق نداشتند. موریل بوزی سفید نظر به سگ‌ها تا اندازه بهتر خوانده می‌توانست و بعضاً پاره‌های روزنامه‌هایی که از پرتابگاه یافته بود با دیگران مطالعه می‌کرد. بنجامین خر کلانسال مثل همه خوک‌ها خواندن را می‌توانست، اما هیچگاه از این قابلیت خود استفاده نمی‌برد. تا آنجایی که من می‌فهمم، می‌گفت او، یگان چیزی ارزنده برای خواندن وجود ندارد. کلاور تمام الفبا را از خود کرد، اما هجاها را به هم پیوست کردن نمی‌توانست. بوکسیور در آموزش الفبا تا حرف د را از یاد کرد. او با سوم پای بزرگش در روی زمین 4 حرف اول الفبا A, B, C و D را نوشته کرده گوشهایش را به سوی آنها روانه نموده، گاه مویهای پیشانیش را این طرف و آن طرف جنبانیده با تمام وجودش کوشش میکرد که حرف نوبتی را فهمد. در یک چند مورد واقعا او E, F, G, H را از یاد کرده بود، اما وقتی که آنها را از اول میخواند همیشه معلوم میشد که A, B, C و D را الکی فراموش کرده است. نهایت او تصمیم گرفت که با 4 حرف اول الفبا قناعت کند و هر روز 1 یا 2 بار آنها را می نوشت تا از خاطرش نروند. مولی به جز 5 حرف نامش دیگر چیزی را آموختن نخواست و این حرفها را از نوده ها با یک سبک زیبا ساخته، سپس آنها را با 1-2 گل آرام می‌داد و در گردشان چرخ زده خود را مفتون و شیدای آنها می ساخت. یگان حیوان دیگر در سرای چارپایان از حرف A پیش گذشته نتوانست. اینچنین معلوم شد که حیوان‌های کندذهن از قبیل گوسفند، مرغ و مرغابی 7 پرینسیپ را یاد گرفته نمی‌توانند. پس از اندیشه‌های زیاد برفک کلوله اعلام کرد که ماهیت 7 پرینسیپ را می‌توان با 1 پرینسیپ جنببست کرد، یعنی 4 پای خوب، 2 پای بد. این عباره کوتاه گفت او پرینسیپ اساسی حیوانگرایی را در بر می‌گیرد. هر کی اگر آن را عمیق درک کند از تأثیر بد آدمی امین می‌ماند. پرندگان در اول اعتراض کردند، زیرا به نظر آنها چنین می‌نمود که آنها نیز 2 پای دارند، اما برفک کلوله به آنها اثبات کرد که این طور نیست. قنات پرنده رفیقان، گفت او، عضو حرکت است نه عضو عمل. از این رو آن باید همچون پای به نوبت گرفته شود. عضو فرق کننده آدم دست است. این عضو می باشد که انسان با آن همه فساد خود را انجام می دهد. پرنده ها سخنان طولانی برفک کلوله را نفهمیدند، اما آنها شرح او را قبول کردند و تمام حیوانات به از یاد کردن عباره شروع کردند. عباره 4 پای خوب، 2 پای بد در دیوار آخری انبار در بالای شعار 7 پرینسیپ با حرفهای کلان نوشته شدند. وقتی که آنها آن را از یاد کردند و گوسفندان این عباره خیلی معقول شد و اکثر وقت هنگامی در چراگاه بودنشان آنها آن را یک جایه می خواندند: 4 پای خوب، 2 پای بد، 4 پای خوب، 2 پای بد، و خواندن آن را ساعتها دوام می دادند و از تکرار کردن آن هیچگاه خسته نمی شدند. ناپلئون به کمیته های برفک کلوله توجه ظاهر نمی کرد و می گفت که نسبت به تعلیم کلانسالان تعلیم و تربیت نسل نورس مهمتر است. چنین شد که 2 سگ بلوبل و جسی هر دو پس از درو علف در صحرا 9 سگ بچه های سالم را به دنیا آوردند. همین که آنها از مکیدن شیر جدا شدند، ناپلئون آنها را از دست مادرشان گرفته گفت که آنها را خودش تعلیم و تربیت میکند. او سگ بچه ها را با آشیانه که تنها با نردبان توسط اتاق اسباب و انجام ها برآمدن ممکن بود آورد و آنها را در تنهایی نگاه می داشت.
دیر نگذشته حیوانات سرای چارپایان موجودیت آنها را فراموش کردند. اسرار گم شدن شیر معلوم شد. خوک‌ها آن را هر روز در آخرجه خود با آمیخته می‌کردند. وقتی پختن سیب‌های بروقتی رسیده بود و شمال آنها را روی زمین باغ می‌ریزاند، حیوانات فکر می‌کردند که سیب‌ها در بین آنها به طور برابر تقسیم کرده می‌شوند. اما روز فرمان برآمد که تمام سیب‌ها جمع کرده شده برای استفاده خوک‌ها به اتاق اسباب و انجام آورده شوند. در این باره بعضی حیوانات غرغر کردند، اما فایده‌ای نداشت. همه خوک‌ها حتی برفک کلوله و ناپلئون هم در قبول قرار مذکور یکدلانه موافق بودند. وینگوسی برای فهمانیدن مسئله به نزد دیگر حیوانات فرستاده شد. رفیقان، ندا کرد او، امیدوارم شما فکر نمیکنید که ما خوک‌ها این کار را برای امتیاز و خودپرستی انجام میدهیم. بسیاری از ما خوک‌ها واقعا هم شیر و سیب را دوست نمی‌داریم. شخصا من خودم شیر و سیب را اصلا دوست نمی‌دارم. هدف یگانه که ما آنها را استعمال می‌کنیم این حفظ سلامتی شماست. شیر و سیب این را علم اثبات کرده است رفیقان. در ترکیبش ماده‌هایی دارد که برای تندرستی خوکان کاملا ضرورند. ما خوک‌ها با کار ذهنی مشغولیم. اداره کنی و تشکیل کار این سرای چارپایان کاملا از ما وابستگی دارد. ما شب و روز در فکر آبادی و نیکو احوالی شماییم. ما تنها از برای خاطر شما این شیر را می نوشیم و سیب را می خوریم. آیا شما تصور کرده می توانید که اگر ما خوک‌ها وظیفه خود را اجرا نکنیم چی می شود؟ جونز بر می گردد. بله، جونز باز بر خواهد گشت. من باوری دارم رفیقان. التجا کنان این طرف و آن طرف جهیده و دومش را تاب داده خطاب کرد وینگوسی. باوری دارم در بین شما حیوانی نیست که برگشتن جونز را خواهد. آن چیزی که حیوانها کاملا به آن اطمینان داشتند این دیگر باره برنگشتن جونز به سرای چارپایان بود. وقتی که سخنان گفته شدند دیگر یگان حیوان چیزی نگفت. برای سالم نگاه داشتن خوک‌ها دیگر یگان شبهه نمانده بود. بعد از این بدون بحث و مناظره همه حیوانات به موافقه رسیدند که شیر و سیب‌های ریخته شده این چنین حاصل اساسی سیب هنگام پخته رسیدنش باید تنها برای خوک‌ها ذخیره کرده شوند. شنونده های عزیز، ادامه قصه را در نشر دیگر خواهید شنید.